ایرانی پاسداران انقلاب ءِ ربالکار بریگیڈیئر جنرل علی محمد نائینی ءَ گوشتہ، ایران کجام ہم دراجیں جنگ ءِ واستہ سرجم ءَ تیار ایں۔ آئی ءَ گوشتہ، ایران زوتنچی یک نوکیں اسٹریٹجک ہتھیار متعارف کنینی، ہما کہ تنیگت ءَ میدان جنگ ءَ کارمرز کنگ نہ بیتہ۔ امریکی صدر ٹرمپ ءَ گوشتہ، ایران ءِ نوکیں سوپریم لیڈر ءِ گچین کنگ ءِ عمل ءَ من ءَ ہوار کنگ لوٹی، آ اے وڑیں رہشون ءَ ہچ وڑ قبول نہ کاں، ہما کہ پیسریگیں ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءِ پالیسی برجاہ بہ کاں۔ ٹرمپ ءَ گوشتہ، خامنہ ای ءَ ایران ءِ نوکیں سپریم لیڈر جوڑ کنگ ءِ کوشش ایوک ءَ وقت ءِ ضائع کنگ ایں۔ مشرق وسطی ءَ پھستگیں گیش 106 پاکستانی شہری ایران ءَ چہ تفتان بارڈر ءِ وسیلہ ءَ باحفاظت وطن واتر سر بیتگاں۔ ایران ءُ اسرائیل جنگ ءَ پد ایران ءَ جاہمنند پاکستانی وطن واتری ءِ رد برجاہیں۔ حکام ءِ ردا گبد ریمدان ءِ سرحد ءُ تفتان بارڈر ءَ چہ مجموعی وڑاں 322 مردم وطن واتر بیتگاں۔ ایران، اسرائیل، امریکہ ءِ جنگ ءِ اثرات ءِ پیش نظر کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں ایرانی تیل ءِ نہاد ءَ 40 ءَ بگر 50 کلدار داں گیشی بیتگ۔ ایرانی تیل ءِ کاروبار ءَ چہ وابستہ مردم ایرانی پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءَ گیشی ءِ سبب ایران ءِ سرا امریکہ ءُ اسرائیل ءِ ارش ءَ چہ پیدا بیوکیں صورتحال قرار داتگ۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءِ نزیک ڈنگی ءِ کوشش بے سوب جوڑ کنگ بیتگ۔ ویل ءِ نیام ءَ پولیس ءُ ڈنگانی نیام ءَ تیر گواری بیتگ۔ چرشی ءِ آسرا سئے ڈنگ ٹپی بوتگ ءُ پولیس ءَ ٹپی دزگیر کتگاں۔ ٹپی ملزمان بنداتی طبی کمک ءِ واستہ لاڑکانہ ءَ سر کنگ بیتگاں۔ یونیورسٹی آف تربت ءِ advanced study and research board ءِ 24می دیوان وائس چانسلر پروفیسر ڈاکٹر گل حسن ءِ چیر دستی ءَ برجم بیتگ۔ آئی ءِ تہا گریجویٹ پروگرام ءِ سائناپس، تھیسس، زبانی امتحان ءِ رپورٹس ءُ تعلیمی سال 2026 ءِ داخلہ ءِ توثیق ہوار ہاسیں تعلیمی ءُ تحقیقی امور ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتہ، پاکستان بھارت ءِ آبی ناشرکاری ءِ دیمپانی۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ دیوان ءَ گپ کنان ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتہ، بھارت ءَ سندھ طاس معاہدہ یک نیمگ ءَ ءُ درقانونی وڑ ءَ معطل کتگ۔ محکمہ موسمیات ءَ پیشگوشی کتگ کہ رمضان المبارک ءِ نیام ءَ میدانی دمگاں گرم ءِ زور گیش بیت۔ محکمہ موسمیات ءِ ردا سندھ ءِ جتائیں دمگاں درجہ حرارت 37 ڈگری سینٹی گریڈ ءَ چہ برز بیان ءَ 40 ڈگری ءَ سر بیتگ، چرشی ءِ سبب ءَ ہیٹ ویو ءِ خدشہ اِنت۔